شہادت لکھیسی، فرشتاں دی عامر شہادت لکھیسی۔ جتی دیر ٻاہسو ایں محفل دے اندر گناہ معاف تھیسن، عبادت لکھیسی۔ تھئے وعدے کوں ترے ݙینہہ آپ نبھا چھوڑے تے کوہ جیں جانور کول وی کلمہ پڑھا چھوڑے۔ ہک پیالے کھیر دے نال اشفاق حضور 70 صحابہ کوں رڄا چھوڑے۔ رنگ والا بے رنگ نی تھیندا تے دل دے عامر زنگ نی تھیندا۔ جیڑھا جو پاک میلاد منیندے ساری زندگی تنگ نی تھیندا۔ جیڑھا جو سئیں کوں ملے نکھڑدا کائنی، کوئی وی اوندا کم وڳڑدا کائنی۔ او جیڑھا ظفر میلاد مناوے، رب دی قسم ہے اڄڑدا کائنی۔ جیندا امتی ہیں تیݙا حق بݨدے، جیندا امتی ہیں تیݙا حق بݨدے، تے اوندی شان مطابق یاد منا، ایں یاد منا تیݙا مل پووے۔ توں بے شک سال دے بعد منا، اوئے ساݙے نال منا، تیݙی مرضی ہے یا انج تھی کے آزاد منا۔ منظور نہ من کہیں ملاں دے، جے مومن ہیں میلاد منا۔ بھائیان پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی محفل سجی دی، مبارکباد ݙیندے پئے۔ نبی دی محفل سجاݨ والا، مبارکاں دی برات ہووے۔ خوشی دا ہر پل گزردا رہوے، خوشی دا ہر پل گزردا رہوے، کݙہیں نہ مونجھی کوئی رات ہووے۔ نبی دی محفل سجاݨ والا، مبارکاں دی برات ہووے۔ تے سوہݨے نبی پاک دے معجزات نے ذرا توجہ کرو، تاں قاری صاحب سمجھسن، پیر سئیں جرائم۔ کلمہ پڑھے ݙتی گواہی ہے، تے ایہو صاف حدیث اچ آیا ہے۔ حضرت قتادہ دی نکلی ہوئی اکھ کوں تے آقا سوہݨا جوڑ بݨایا ہے۔ اوئے اوندا شان تیݙی سمجھ اچ کیویں آوے، تے جئیں پتھراں کوں پاݨی تے ترایا ہے، اوندا کلمہ اشفاق اساں پڑھدے ہیں، جیندا زمین اتے نہ سایہ ہے۔ توں سوہݨی محفل سجائی ٻیٹھیں، توں رب دے نبی کوں منائی ٻیٹھیں۔ توں سوہݨی محفل سجائی ٻیٹھیں، توں رب دے نبی کوں منائی ٻیٹھیں۔ رب وی راضی، نبی وی راضی، اوئے رب وی راضی، نبی وی راضی، برکتاں دی سوغات ہووے۔ نبی دی محفل سجاݨ والا، مبارکاں دی برات ہووے۔ اشارہ تھی ڳئے تے آخری جملہ عقیدے دا، تاکہ حضور دی اولاد دا صحابی جملے آخری چا ونڄن، ذرا توجہ کریسو۔ تے جئیں پہلے کلمہ ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔